نون التواوس ملكامون النكارة ديناتشن النوك اللبن عدرا الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومواله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وندمي هوي منم بدرس به تاقس ارقد انياهون بتاقست منم يمتات او نقريلم انديهم تاقستون كتشال كبت كاسبكو تدرساله يعلمكون تاساكاله دل تفلق الله انقد يوز تاقس اوك دل كتاقست قرنو بلو حال نبي عليه الصلاة والسلام ارداتا تفلق الله انقد يوز تاقسنا ودقي تحت ملس بتاقستنا بصلاة تاقزو ايالنو الله سبحانه وتعالى واستعينوا بالصبر والصلاة كالهبتش انك موتات تفلق الله انقدي وستاقس يبلد بتجأنك كتر يبلد فتورن إيتوك يبلد بقيته لاي تسفهن إيتالك تمدال يعني افويتا انتاقين ياله افويتا ويم قلقل كجنك قارنا يلال بملك تنياو عليه الصلاة والسلام تاقس بتقست يتألات وسب سب سيروج يبتال تسالو تاقس بتأجست إبريتينيا عن باقنا نوش يفرع الرسالة تاقس بتأجست دكا موش دلوتن يقونا تفعل زمبلن دلنك قمت نوي أتبالي واندمي هوي لمهونو يصبر ترقوم زمبلو مكمت يهونو كمش يمرونو بيتينيوس مزقبك عالات لينو انديه عينت فتشي يميكينيو እኛኮ በፈተና የመጀመሪያዎች አይደለንም ቀደምቶች በዲናቸው ሳቢያ በመጋዝ ለሁለት ተሰንጥቀዋል ቀደምቶች በዲናቸው ሳቢያ አይናቸው እያየ ከሚንቀለቀል እሳት ውስጥ ተማግደዋል ቀደምቶች በዲናቸው ሳቢያ ከፈላ ዘይት ውስጥ ተነክረዋል ቀደምቶች ነፍሳቸው እያለ በስለት ተዘልዝለዋል تمتروال قوسلوال دمتوال يهي ودفيتم يما يقورد يهي ود سنانو الله سبحانه وتعالى انده لال بغنزبو تشاتشوهنا بنفسو تشاتشوه برقت تفتنا اللاتشو كنزيام كنان تبفيت متحافا كتستونا كنزيا كميا قاروتم بزون ما سقعت تسامع اللاتشو او የሚደርስብን የደረሰባቸው ነው ካለንበት ለመውጣት የታዘዝንበት ብልሃትም የታዘዙበት ነው በትታገሱና በትጠነቀቁ ይህ ከጥብቅ ነገሮች ነው ብሎናል ሱራቱ አሊ ዒምራን አንቀጽ 186 ፈተናው ሊከብድ ስቃዩ ሊጨምር ይችላል ግና መለኮታዊ አዋጁን እንስማ በእውነቱ የነዚያ ከበፊታችሁ ያለፉት ምእመና መከራ ቢጤ ሳይመጣችሁ ጀነትን ልትገቡ ታስባላችሁን መልእክተኛውንና እነዚያ ከርሱ ጋር ያመኑት የአላህ እርዳታ መቼ ነው እስከሚሉ ድረስ መከራና ጉዳት ነካቻቸው ተርበደበዱ ንቁ የአላህ እርዳታ በርግጥ ቅርብ ነው ተባሉ سورة البقرة أنكت ولتمت وأسرارت أو يا الله رداتا قربنا قنا يا الله أنت إزاز ما كبر يتيقع فرجون لما فاتن دلون لما قرب يشا يا الله أنهج قاتي تبك قيتاتشن الله أن بترجو يردات جوال إلال دينون مردات تإزازون بمتبك كل كلاون بمراك شريعون بما يتسملكو
ለዲናችን ዋጋን በመክፈል ይገለጻል። ለውጥ ከፈለግን ራሳችንን እንለውጥ። በርግጥም አላህ በህዝቦች ዘንድ ያለውን ገጥታ በነፍሶቻቸው ያለውን ሁኔታ እስከሚቀይሩ ድረስ አይለውጥም ብሏል አላህ Subhanahu Wa Ta'ala بسورة الرعد أنكت أسرى أنت اسكمتي عتبلي يا الله وساني اسكمي متى درس إلهالو لمهنو موسى عليه السلام اسكمتينو فرعون يتاقسوت نبي محمد عليه الصلاة والسلام اسكمتينو دنا قران أقاريوتشن يتاقسوت رقابله أستول يانيو مكنيات يزاريو مكنياتنا ያንኒው ሰቀቀን ከዛሬ እጥፍ ድርብ የከፋ ሰቀቀን ነው። ያንኒው መፍትሄ የዛሬ መፍትሄ ነው። ይልቅ እወቅ አላህን ጠብቅ ይጠብቃል። አላህን ጠብቅ ፊት ለፊት ታገኛለህ። ስትለምን አላህን ለምን። ስትታገዝ በአላህ ታገዝ። እወቅ ህዝቦች በሙሉ በሆነ ነገር ሊጠቅሙ ቢሰባሰቡ አላህ ላንተ በጻፈልህ እንጂ አይጠቅሙህም። በሆነ ነገር ሊጎዱ ቢሰባሰቡም አላህ ባንተ ላይ በጻፈው እንጂ አይጎዱህም። ብዕሮቹ ተነስተዋል፣ መዝገቦቹም ደርቋል። እወቅ የሳተህ ነገር የሚያገኝህ አልነበረም፣ ያገኘህም ነገር የሚስትህ አልነበረም። እወቅ ድል ከትዕግስት ጋር ነው፣ ግልግል ከጭንቅ ጋር ነው፣ ከከባድም ነገር ጋር ገር ነገር አለ። የሙሲባን ጥቅም የተረዱ ቀደምት ሱሐቦች ችግርን እንደ ድሎት ኑሯል፣ ሐዘንን እንደ ደስታ አጣጥሟል። አንዱ የጥበብ ሰው ሲናገር በዱንያ ላይ ሙሲባዎች ባያገኙ ኑሮ አኺራን የምንወርደው ባዶ እጃችንን ሆነን ነበር ይላል። ሙሲባዎች ኃጢአትን ያረግፉልናል፣ ወንጀላችንን ያጥቡልናል፣ ደረጃችንን ከፍ ያደርጉልናል። ትዕግስቱ ካለን ሙሲባ ወይም ፈተናና ችግር በበዛብን ቁጥርም ብዙ ምንዳ አለን። በእምነት መንገድ አላህ Subhanahu Wa Ta'ala የሚወደውን ሰው ነው የሚፈትነው። አማኝም እንደ እምነቱ ጥንካሬ ፈተናና ችግር ይበዛበታል። ነቢያችን አለይሂ ሰላቱ ወሰላም በላ ወይም መከራ በብዛት የሚያገኛቸው ሰዎች እነማን ናቸው ተብለው ተጠየቁ። ነቢዩም አለይሂ ሰላቱ ወሰላም ሲመልሱ ነቢያት ናቸው፣ ቀጥሎም እነሱን በኢማን የሚመስሉት ወይም የሚመሳሰሉት፣ ቀጥሎም እነሱን የሚመስሉት። ሰውየው እንደ ኢማኑ ደረጃ ይፈተናል። በዲኑ በጠነከረ ቁጥርም ብዙ ፈተና ያገኘዋል። በዲኑ ዝቅተኛ ደረጃ ላይ ያለው በዲኑ ልክ ፈተና አለበት። ችግርና መከራ ባንድ የአላህ Subhanahu Wa Ta'ala ባሪያ ላይ መውረዱን አያቁምም። ያ የአላህ ባሪያ ካሳለፈው ኃጢአት ነፃ ሆኖ በምድር ላይ እስኪሄድ ድረስ ብለዋል ነቢያችን አለይሂ ሰላቱ ወሰላም። ሙሲባዎች ሌላም ልብ ያላልናቸውን ጥቅሞች ይዘዋል። ለሙሲባ በምንሰጠው የምላሽ አይነትም የኢማናችንን ልክና ማንነታችንን እናውቃለን። ሙሲባዎች ባገኙን ቁጥር ንቃትን እናገኛለን፣ በጥንካሬም እንጨምራለን፣ ለሕይወት ፈተናዎች እንደነድናለን፣ የዱዓ አይነቶችንም እንለምዳለን። የተወሰነ ሙሲባ ቢያገኝንና ስንሰራ ከነበረው የአምልኮ ሥራ ብንቀንስ በፊት በጤና ጊዜ የምንሠራውን ያህል ምንዳ የምናገኝ መሆኑ አላህ Subhanahu Wa Ta'ala ለባሮቹ ከዋለው ረሕመት ይጠቀሳል። ሌላም እናክል፣ ሙሲባ ቢያገኘን በእምነት ወገኖቻችንም ሆኑ ሌሎች ሰዎች ያዝኑልናል፣ ርኅራኄና ፍቅርም ይሰጡናል፣ በዱዓም ያግዙናል። በሙሲባዎች ስለታሰርን ብቻ ሸርኛ ሰው ከሆንን ሸርን በራሳችን ላይ ከማብዛት እንድናለን።
خيرنيا ويمبك جسري كهونن دقمو بفيت انسراو بنبرو لك الناقين يالن تاديا اونتاو يه كهونا مصيباوش تاك امونجي مش قدون نفس زربننجي مش قدل مانن يوم مكرا بوستو ملكام نقر يزوال ويبرتاتي ستحل وي لمد ياورسهل وي دعا ياسلم مدهل وي اوكت يقلت اللحل شيطان قن يهنهلو يمكران بقو كفل يدبقنا تألماون قن ياسيحل بتألما تدبقو يميمتو برهان يازو مكروج قلو الله يأزنت برهان ياسيحل يمدر لاي فتنا لما انم الكرر لالله كرب يهونو بارو تشوج امر تفتنوال اباتاتشن ادم بشيطان تفتنوال نبيو ايوب بشتا تفتنوال نبيو زكريا بلج اتوت تفتنوال نبيو يعقوب بلجو تشاتشو تمتنا بتفالجاتشو بنبيو يوسف نافكوت تفتنوال نبيو نوح بهزباتشو تكباينت عتو لبركاتا عمتات جوال نبيو موسى بفرعون طور تصدوال نبي محمد عليه الصلاة والسلام قريشوش تكتات لو ليات أفواتشو مكروال يتيم هنو كما دك جمرو سكالجو تشاتشو موت هلون فتنا كمسوال من يساس بنال بالسرا نوسرا سماتشن تفتو بالوال نبتولو كبراتشنم تنكتو كهونا كنيا يمي بلت وبركاتا دقاقي الله باروش نروبتال الفوبتال سوچي فتراتشون أملاك الله سبحانه وتعالى جمر سايفرونا سايفرو وانجلوتال ميستالو لجالو ولدوال تولدوال نفوقنو اجو عيفتام بلو بل اللو بحري أنوروتال والعياذ بالله يوم إياب الله تشو إيادة تشونو عندي يمير الكت بنتوه كبابي يهدقة تشوان نتهت مريمن نتهنوان إياوكو يعني قابت جا ديك على ولدش بلو سموان أطفتوال منافك أن ينبيات جنن عليه الصلاة والسلام بالبيت الناتجنن أمة عائشة رضي الله عنها بزموت أنورو يسوانم يتكبرو بالبيتاتشونم كبر نكتوال نبياتجنن عليه الصلاة والسلام نبينتاتشون إياوكو إبد دقمتنيا بالواتشوال بن النور بن التاما كينيا يبلتو تارك أنهلو تنوروال تام توالنا من ياساس بنال واناونا كينيا يمي فلقو قوم نقر ونتينيا مهوننا بعلاما نتناتنا سوچ بليلن سمنا قبر يكسونال ونتينيوش كهونن بنورينيوش تجت مدنقت امهونا ودوخالا ممالس يلبنا استي من ياساس بنال بشتا كهونا السم يهيوتاتشن عندو أكلنو الله سبحانه وتعالى نو يفتره لفتنا نو يفتره الله سبحانه وتعالى بشتان اند فتره هلو تينانم فتره لكو متامم اندال لهلو مدانم ينورال لهلوم عينت بشتا الله سبحانه وتعالى مدهانيتون أسكامدوال بشتا كبشتان نتو بالفة فايدان اندالو موك كوين ربنا ونجلاتشن لمارقف سببنا ودى الله سبحانه وتعالى في تاتشن اندن ملسم مكنياتنا انياس مانس لهوننو يمان نتامنا نبياتشنم عليه الصلاة والسلام هنا للوش نبيات هلو تاموال نبيو ايوب عليه السلام كأسراس منت عامت بلاي اند تاممونو يمين نقرو بچا الله سبحانه وتعالى كلباتشن متاممنا مكوششي تبقن نتوه قلب ميستن
أكلاوي بشتاك ألالنو إن شاء الله يميدنو من يسجنك أنا مك أنيا يللو منال بيسراب وتاتشلنا بسفر قربتاتشن مولتوال الله لميك ألبن السو يميك أنك أوزنو الله لستن السو يميك أتقل يتي لليلة بمن وراتشننا بما تنفساتشن مدر لاي سياين يمي كبدو بركاتان كبيت جمرو اسكسرا وتاتشن درس يكألو عينو تشنا يتكاتلو لبوش لشينيون يشلالو بملكاتشن بقومناتشن بأوكتاتشن بسلطاناتشن بحبتاتشن بسوزن دبالن توداجنت بتداراتشن بمن لبسو لبس بمن بلاو مقب الله بلقسن لجوج بسرانو بيت بمن نداو مكينا يميك أنو يميمك أنيو ألو مك أنيا بقزا أجو راسون يمي ربشنو وستو سلام يلو وستو يمي ندساتنو يانن أسات ودنيا ما قاباتنو يمي فلقو الله يسد أنشروتانو يمي هكاتلو انديت أغينيا انديت بلتين انديت ألفلت انديت ما ربت انديت انديت ازو ترتياك يونو انيا يسد أنن اللهن سلت أقاو النال مك أنيا دقمو يتقاون بالبيتتو انيان يهال مك أنيا يليلوج تقنيانو انيا يراسات جنن هيوت انو نورال السوغن يراسون تتو የኛን ህይወት ይኖራል ከራሱ በላይ የኛ ህይወት ያሳስባል ከራሱ ማግኘት በላይ የኛ ማጣት ያስደስተዋል በየዘመኑ የዚህ አይነት ሰዎች አሉ የኛ እንጂ የራሳቸውን ህይወት አይኖሩ አጂብ ለምቀኛ ትኩረትም ሆነ ቦታ መስጠት የለብን ከሱ መራቅ መናቅ مدبكنا ككفاتو بالله متبكنا يم ياسفلقو ومن شر حاسد اذا حسد الله يلب الاسات يا بردلت اتاسف وداجي مبدله ياساسبه يهونال يالا اغباب يتسرى به غف انغغبو يهونال ايزو اتزن بتشا انت بداي اتهون ግና ሰው ሆኖ በደል ያልደረሰበት ማን አለ? ያለ አግባብ ያልተገፋ ማን አለ? አላህን በማይፈራ ሰው ንብረቱን ያልተቀማ በውሸት ወሬ ስሙ ያልጠፋ ያልተሰደበ ያልተናቀ ማን አለ? እኛ ሙስሊሞች በመጨረሻው ዓለም ስናምን የካሳና የጀዛ ቀን መሆኑን እናምናለን። ሌላው ቀርቶ ቀንድ የሌላት ላም በቀንዳም ላም በደረሰባት በደል ትካሳለች በዳይ ሰው በዳይ እንደሆነ ውስጡ ይነግራል ህሊናውም ሰላም ይነሳል በዚህም ሆነ በመጨረሻው ዓለም ረፍት የለው የጊዜ ጉዳይ እንጂ በዚህ ምድር ላይ የእጁን ያገኛል ዛሬ ቢፈነድቅ ቢደሰት ለጊዜው ነው ዛሬን ቢያልፍ ነገ ሌላ ኬላ አለበት በትንሣኤ ቀን የሚጠብቀው ማዕት ከባድ ነው። በቂያማ ቀን ለምርመራ ዋናው መርማሪ ፊት ይቆማል። መልካም እንዳውን ሁሉ አይኑ እያየ ይነጠቃል። የበደላቸውን ሰዎች እንዲክስ ይደረጋል። የሚክሰውም ዱንያ ላይ ከሰራው የመልካም ሥራ ምንዳው እየተወሰደ ነው። عين إياية يراسن ملكام سرا أسلفو كمستت بلاي من همم الله والله بس ديه ملكو يبدلون هلو يكسل يسرق أون هلو سايود بقدو يملسل ملكام سرا كليلو ويم لتبدعوش تسدتو كالك كتبدعي مدفو سرا تكنسو إدا اندي الشكم يدرق سبحان الله بدل يتنسائك أن دربرب جل ماله بداي سو
كيساراو بزونو معرفياوم جلمانو لبداي سو ازن اللت انجي تبدل كوبلة اتمرر يتبداي دعاء من لا شلو يتبداي نقداي الله عيرسا عندك ان يملس اللتال انباون بامار هونيتا يابس اللتال بدل قدات بمسلم ترفالو انام من اساسبه من ياساسبنا بمن ودو سو تكتن ليهون يشلال يمنك اربونا يمننا منو سو قدتون يهونال برغتنا كميك اربون سو بكل يميدر سو قدات يامال ركعتهم قربت سلال لونو مسل وقعتهم تلكنا كبارنو يميهونو يه يهونو لسوچ يسطنوا واغا كف ياله بمهونو راساچنن تلن كالله بلاي انرسون امنن سلتدغفن باچو هممو كبدن بقلالوم ودقن يدنيا قنات من يزو اندميمتو ايتتوق سوچ يهونه قن ليلوطو حساباچونم ليقيرو اندميچلو انوق سلهونم فتصوم بهونه ملكو بسو لجوج انت تمام يقرتك ان وداجوچيناچو بنلم فتصوم بهونه ملكو سوچن انمن سناسبو اندقن ياسفرونال زاري لاي سو لسو يهازن منچونوال كودي هوديا حميتن يميامطو بمقنينت يتبكلو بوشت يتنغرو هونوال بألو ألو ينورالو بغنزب قداي يميكاكادو بزوچناچو بتقم يميطالو بركاتوچناچو كروقم هنا كقرب سو بميدرسبن قدات انكرم الله سبحانه وتعالى اني بتناكركت نانتم بسماچوت يمنتقم يادرگن سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.